کوئٹہ تھانہ زرغون آباد ءَ ناشرکارانی ارش ءَ پولیس کانسٹیبل غلام مرتضی بیران، پولیس کارندہ ءِ لاش سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ آمیزی اڈہ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک ورناہے ٹپی بوتگ۔ ملک ءَ لین ءِ کارمرز کنوکاں چہ ارباں کلدار ءِ اوور بلنگ ءِ مزنیں اسکینڈل ءِ انکشاف بوتگ۔ پاکستان ءَ اوور بلنگ ءِ نام ءَ مستریں اسکینڈلاں چہ یکے، یک لین ءِ نہاد ءَ گیشی بوتگ، دومی نیم ءَ لین ءِ کارمرز کنوکاں اوور بلنگ ءِ وسیلہ ءَ ارباں کلدار گرگ بوتگ۔ نیپرا اوور بلنگ ءِ معاملہ ءِ سرا نوٹس زرتگ ءُ انکوائری ءِ فیصلہ کتگ۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ اے وہد ءَ غزہ ءِ چک منی ذہن ءَ آں۔ اسرائیلی فوج غزہ ءَ کسانیں چکاں کشگا آں۔ پیشہ ورانہ فوجی کدی چکاں نہ کشاں، شہری ءُ چکاں نشانگ جوڑ نہ کناں۔ چکانی کوش میان استمانی قانون ءُ انسانی حقانی ہلاف ورزی ایں۔ امریکی سفیر ڈونلڈ بلوم ءُ قونصل جنرل ءَ گوں بلوچستان ءِ ادارکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءَ گوں گند ءُ نند کتگ۔ ادارکی سروزیر ءَ گوشتگ کہ پاکستان ءُ امریکہ ءِ سیادی باز کوہن ایں۔ میان استمانی ایمنی ءَ پاکستان امریکہ ءِ جہدانی ستا ءَ کنت۔ بلوچستان ءِ ایمنی ءُ وانگ ءُ زانگ ءِ پڑا دیمروئی ءَ امریکہ ءِ کمکانی توسیپ ءَ کنیں۔ بلوچستان ءِ شنگکاری ءِ ادارکی وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ پاکستان افغان پناہ گیرانی مہمان نوازی ءِ بدل ءَ بے ایمنی رستہ۔ پاکستان ہمک وڑیں ناشرکاری ءِ ہلاپ ایں۔ اگاں ناشرکاری ءِ ویل دارگ نہ بوتیں، ما ناشرکارانی لوگ ءَ پتریں ءُ آہاں تباہ کنیں۔ چمن ءَ گوستگیں روچ ءَ افغان ٹرانزٹ ٹریڈ کمے مہتل بوتگ۔ کیچ ءَ بیگواہیں مردمانی کہول ءِ مردمانی نیمگ ءَ پریس کلب ءَ چہ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں مین چوک ءِ سرا زہرشانی درشان کتگ۔ بیگواہیں مردمانی کہول ءِ مردماں گوشتگ کہ مئے دلدوستیں مردم گوستگیں بازیں روچ ءَ بیگواہ آں، اگاں آہاں جرمے کتگ، آ آمیدگس ءَ پیش کنگ بہ باں۔ سندھ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ بابت ءَ درخواست گوشداشتگ۔ گوشدارگ ءِ نیام ءَ پٹ ءُ پولی افسرانی سرا برانشانی درشان کتگ۔ پٹ ءُ پولی افسراں شہریانی بیگواہ کنوکیں ملزمانی فہرست ءَ ہوار کنگ ءِ فرمان داتگ۔ سوراب ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ٹریفک ویلے ءَ یک چکے بیران ءُ چار مردم سک ٹپی بوتگ۔ ٹپیانی تہا چک ءُ زالبول ہم ہوار انت۔ مزن دگ ءِ سرا ویگو گاڑی ءُ کار ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ ٹپی بنداتی کمک دیگ ءِ واستہ ڈی ایچ کیو سوراب ءَ سر کنگ بوتگ۔ جیکب آباد ءَ بے ایمنی ءِ ہلاپ ءَ چیمبر آف کامرس ءِ نیمگ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک سرافا چوک ءَ در اتکگ داں پریس کلب ءِ دیما آسر بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ تیوگیں ضلع ءَ بے ایمنی ایں، مہلوک ءِ موبائل فونز، گاڑی ءُ موٹر سائیکل ہم محفوظ نہ انت۔ گوستگیں روچ ءَ سلاہ ءِ زور ءَ 40 لکھ کلدار لٹ ءُ پل کنگ بوتگ۔ شہداد کوٹ ءُ آئی ءِ کش گوراں ملیریا ءُ دل ءُ لاپ ءِ نادراہی ءَ سر چست کتگ۔ ضلع انتظامیہ ءُ ہیلتھ ڈپارٹمنٹ مہلوک ءَ آسراتی دیگ ءَ بے سوب ایں۔ مہلوک ءِ بازیں نادراہیانی آماچ ایں۔ شہر ءِ پرائیویٹ اسپتالاں علاج کنگ ءَ لاچار انت۔ فیصل آباد ءُ آئی ءِ کش گوراں سوئی گیس ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ گیس ءِ نیاہگ ءِ سبب ءَ ما پریشان ءُ تکانسر ایں۔ ورگ جوڑ کنگ ءِ وہد ءَ گیس نہ گواہی، چریشی ءِ سبب ءَ چکانی اسکول ہم اثرمند انت۔ سوراب ءِ دمگ گدر بازار ءَ تحصیلی سطح ءَ بنکی آسراتی ءَ زبہر، ریسکیو سینٹر، اسسٹنٹ کمشنر گدر ءِ کارگس ءِ برگ ءِ ہلاپ ءَ جتا جتائیں دمگ ءَ چہ سیادی داروکیں شخصیت، سول سوسائٹی، ورنا اتحاد ءَ ہوار مزنیں کچے ءَ مہلوک ءَ ریسکیو سینٹر گدر ءِ دیما ءُ گدر بازار ءَ پر ایمنی زہرشانی روانکے کشگ بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ زی درستاں دیستگ کہ مہلوک یک مردمے یا گلے ءِ گلام نہ انت۔ جماعت اسلامی ءِ تہا ایوک ءَ مہلوک ءَ فری کرپشن پاکستان جوڑ کنگ ءِ بودشت است۔ غزہ مارچ ءَ زالبول، چک ءُ بزرگ ءُ کماش ءَ مزنیں کچے ءَ بہر زرتہ۔ فلسطینی چک مارا توار جناں کہ ما آہانی کمک ءَ چیا کنگ ءَ نہ ایں۔ سندھ ءِ ادارکی سروزیر جسٹس ریٹائر مقبول باقر ءَ گوشتگ کہ چکانی استحصال ءِ ہلاسی ءِ واستہ بازیں گامگیج زرتہ۔ سرکار چکانی سرا زوراکی، چائلڈ لیبر ءُ زوریں سور ءُ آروس ءِ ویلاں ہلاس کنگ ءِ واستہ پرعزم انت۔ سندھ سرکار چکانی حق ءُ آہانی جان سلامتی ءِ واستہ ہواریں کمک ءَ چہ کار کنگ ءَ انت۔